بسم الله الرحمن الرحيم. سبحان الله. بسم الله ما ودعك ربك وما قلى وللآخرة لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. سبحان الله. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. سبحان الله. ما شاء الله. فأما اليتيم فلا تقهر. سبحان الله. ما شاء الله. وأما السائل فلا تنهر. سبحان الله. ما شاء الله. وأما بنعمة ربك فحدث.
सलामत रहो, सलामत रहो, सलामत रहो। माशाअल्लाह। वअम्मा बिनिअमति रब्बिका फहद्दिथ। بسم الله الرحمن الرحيم. بسم الله माशाअल्लाह। اقرأ باسم ربك الذي خلق الإنسان من علق. اقرأ باسم ربك الذي خلق الإنسان. اقرأ وربك الذي علم